اڙي پپا ٻڌو ٿا؟ چئو وري ڇا کوٽئي؟ اڙي يار ٻڌو ته سهي نه يار. هل جلدي بڪ. هو ٿوري ٽائيم ۾ ووٽنگ ٿيڻ وارو آ ته توهان کي ڇا ٿو لڳيو ڪير کٽندو پپو ڪي نه مودي؟ اڙي واندا توکي ڪهڙو ڪم تئي ڪير به کٽي نه. تنهنجون ڪهڙيون ٻيڙيون ٿيون ٻڏئي. اڙي يار پپا ٻڌايو نه. ها پو مودي ئي کٽندو نه ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آ. ڇو پپا سڀ تپيا ته ويٺا آهن مودي جي مٿان ته ان کي وري ڪير ووٽ ڏيندو هن دفعي. ڏسو پهرين نوٽ بندي ڪئي سڀن کي پنهنجا ئي پئسا ڪڍائڻ لاء لائين ۾ بيهاريائين صفا ڪهڙي حالت ٿي سڀن جي. پنهنجا ئي پئسا بينڪ مان ڪڍائڻ لاء لائين ۾ ائين بيهاريائين سڀن کي جيئن بک ملندي هجي. گهر هلائڻ لاء پئسا نه هيا ماڻهن وٽ. تو وري ڪهڙي محنت ڪئي. توکي ته سڀ ملئي پيو نه هٿ ۾. اڙي يار پپا منهنجي ڳالهه نٿو ڪيانو يار ٻڌو ته سهي نه. پوء وري جي ايس ٽي آيو. ماڻهن جون مغز ماريون ڪيڏيون وڌي ويون. هو غريب ويچارا سي اي جون فيون ڀرن، انڪم ٽيڪس ڀرن، جي ايس ٽي ڀرن ته باقي ڪمائين ڇا؟ ايڏي محنت ڪري ڪمائين، ان کان پوء ٽيڪسون ڀرن، جي ايس ٽيون ڀرن ته ويچارن کي هٿ ۾ ڇا بچي؟ گڏهه تو وري ڪهڙي محنت ڪئي ۽ جي ايس ٽيون ڀريون؟ تون ته مست ويٺو آن نه آرام سان موبائل کڻي سڄو ڏينهن اهي ئي موبائل ۾ واٽس اپ ۽ فيس بڪ ۽ پبجيون کيڏ ويٺو سڄو ڏينهن. اري يار پپا وري مون تي اچي ويو. ماڻهن جو ٿو سوچيان مان. توکي ڪهڙي چنتا اٿئي ماڻهن جي؟ اڇا هڪ ڳالهه ٻڌاء، هي جيڪو پپو ۽ ان ئي ماڻي ديش جي مٿان راڄ ڪين ايڏا سال ۽ قرض چاڙهين ديش جي مٿان، اهو سڀ ڪيئن ڀرجندو؟ ڪٿان ايندا پئسا؟ اهو ته ديش جي سرڪار ڀرندي نه. ها ته پوء سرڪار ڇا ڪري ٻڌاء؟ لڳائي نوٽن جي کيتي ٻيتي يا پوء قرض ڀرڻ لاء ٻيو قرض کڻي؟ هه؟ تون جيڪا هيء نوٽ بنديء جي ڳالهه ٿو ڪرين، معنيٰ توکي خبر آ ديش ۾ گهڻن ڪروڙن جا نقلي نوٽ هيا، اهو سڀ قرض هيو ديش جي مٿان ۽ ٻيو بليڪ مني گهڻو هيو توکي خبر آ؟ تون جيڪو چئين ٿو جي ايس ٽيء ۾ ماڻهو حيران لڳا پيا آهن، ڌنڌا ڪونهن ڪي، محنت ڪري ۽ ٽيڪسون ٿا ڀرن پيا، ته پوء اهي روڊ ٿا ٺهن پيا، نيون برجون ٿيون ٺهن، نيون بسون، ٽرينون ٿيون اچن پيون، مودي سمارٽ سٽي ٿو ٺاهي پيو، اهو سڀ ٺاهڻ لاء پئسا ڪير تنهنجو پڻهين ڏيندو؟ ڀئي توکي لڳئي ٿو نه ديش هلائڻ ڏاڍو ايزي آ، پر ڪڏهن سوچيندين نه 125 ڪروڙ ماڻهن جي باري ۾ ته تنهنجو مغز اٿئي نه جيڪو. اهو ئي تنهنجي اينڊرائيڊ موبائل وانگر هينگ ٿي ويندئي بڙوا. موديء ديش لاء ڇا ڇا ڪيو آ اهو توکي ٻڌائڻ ويهندم نه ته انهي لسٽ پوري ٿيندي ٿيندي توکي سيء سان بخار اچي ويندئي سمجهئي. نڪري وڃ هتان جڏا. اهي سڀ ڳالهيون توکي سمجهه ۾ نه ايندئي. پنهنجي ننڍي دماغ تي ايڏو بوجهه نه وجهه. وڃ وڃي ڪري پبجيون کيڏ وڃي پنهنجيون. ها پپا اهو صحيح رهندو. هل نڪر هتان نه ته اچي ئي نه ڇڪي ڪري چنبو. هي فرينڊس توهان کي وڊيو پسند آيو هجيو ته ان کي لائيڪ ۽ شيئر ڪرڻ نه ڀلججو ۽ هيٺ ڪمينٽ باڪس ۾ ڪمينٽ به ڪجو. ۽ ها فرينڊس هڪڙي ڳالهه توهان سان شيئر ڪرڻي هئي سنڌين جي موج چينل جا جيڪي ڊبنگ وارا وڊيوس آهن اهي يوٽيوب جي ڪجهه پاليسيء جي ڪارڻ ڪنهن مهل به بين ٿي ٿا سگهن ته اگر توهان کي هن ٽائيپ جا منهنجا وڊيو وڻن ٿا ته مان اڳيان به توهان کي اهڙا وڊيوس ڏيندو رهندم باقي ڊبنگ وارا وڊيوس مان توهان کي نه ڏئي سگهندم ان لاء سوري I hope ڪي توهان اڳيان به مون کي ائين ئي سپورٽ ڪندا رهندا هلو باء باء جئي جهوليلال وري ملنداسين اڳلي وڊيو ۾.